شكرا لك هيكل مع البطل الجزائري توفيق مخلوفي. توفيق، قدمت سباق رائع رغم انه يعني شاهدنا الصعوبة في السباق، وجود ثلاث كينيين في نفس النهائي. لا، ليس فقط يعني موجود ثلاثة كينيين، ولكن السباق كان جد جد سريع وجد قوي ما بين تقدر تقول اختصاصا في 800 متر. وانا اعتقد اول مرة نشارك يعني في بطوله كبيرة مثل هذه في 800 متر. الحمد لله قدمت احسن ما عندي، حطمت الرقم تاعي، حطمت رقم الجزائر كذلك، وانا جد سعيد بهذا الانجاز. نهديه لكل المسلمين وكل الشعوب المضطهده في الارض، وفقط هذا كمشاركه لي انا يعني حتى نزرع في وجوههم البسمة ونزرعوا ونعطوا لهم شوية امل باش يقدروا ان شاء الله هما ثاني يضحيوا باش يقدروا نديروا مثل ما درنا ان شاء الله. هل هناك مشاركة اخرى لتوفيق؟ نعم، ان شاء الله بكره عندي تصفية تاع 1500 متر، ان شاء الله نكونوا في المستوى ونكونوا في الطاقة تاعنا ان شاء الله يا رب. توفيق حبيبي.